السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. السلام عليكم طلاب الصف السادس الابتدائي. اليوم عندنا تكملة اليونت الأول إن شاء الله. نبدي بالدرس. Where do they work؟ أين يعملون؟ Jobs place of work المهن وأماكن العمل. Waiter اللي هو الساقي، الويتر في الريستورانت. نضع أمام ريستورانت رقم 1. الويتر اللي هو الساقي اللي يعمل في المطاعم. IT programmer اللي هو اللي قلنا عليه المبرمج. IT programmer ناخذه نشوف رقم 2 في الأوفيس، في المكاتب. المبرمج أو يعني على في المكاتب نضع أمام أوفيس رقم 2. Engineer المهندس. Engineer المهندس. نبحث عن مكان عمل المهندس. نأتي إلى oil refinery اللي هو نضع أمامه رقم 3. housewife اللي هي ربة المنزل. نبحث عن مكان عمل ربة المنزل. هنا بالأخير home في البيت، سواء كانت الأم أو الأخت أو الزوجة. رقم 4. نجي دكتور ونيرس. نيرس الطبيب والممرضة أين يعملون؟ نبحث الهوسبيتال، هنا في الهوسبيتال. الفارمر اللي هو المزارع. نبحث نجد هنا بالأخير فارم، نضع أمامها رقم 6. الباص درايفر سائق الباص. نبحث أين نجد roads في الطرق، نضع أمامها رقم 7. البيلدر البناء وين يعمل؟ نبحث building site موقع البناء، نضع أمامها رقم 8. أمامكم الأرقام وأمامكم أماكن العمل توضع إلى كل وحدة. let's check لنتفحص. in تستخدم مع المباني أو الأماكن اللي يعملون بها. in a hospital, in an office, in a restaurant, in an oil refinery. نجي هنا على look and listen say. A farmer works on a farm. المزارع يعمل في المزرعة. on a farm. In a hospital, where does an IT programmer work? That's easy. Where does a doctor work? أين؟ هذه سهلة. أين يعمل الطبيب؟ نقول the doctor work in a hospital كما أجاب هو هنا. وسألها where does an IT programmer work؟ فأجابت in an office I think. Who works in the oil refinery؟ فنقول الانجينير هو اللي يعمل في الاويل refinery. نجي read and complete the sentences. My uncle is waiter. يقول عمي أو ابن عمي ساقي. He works فراغ a big restaurant. نضع in كما واضحة أمامكم. My aunt is a nurse. She works فراغ a big hospital in بغداد. يقول عمتي أو خالتي ممرضة، فهي تعمل في مستشفى كبير في بغداد. نضع in. وسام grandfather is farmer. He works فراغ farm. يقول جد وسام هو مزارع يعمل في فراغ مزرعة. on. Does your father فراغ an office؟ فتضع in. work in an office. My cousin drives a bus. يقول ابن عمي أو ابن خالي يعمل سائقا للباص. He works فراغ the roads in بغداد.
أنه يعمل على فراغ roads في بغداد. on كما لاحظنا هنا on roads. a housewife works فراغ home نضع at home كما هو هنا. تي إلى الصفحة التالية. يقول our daily routine الروتين اليومي أو جدول اليومي لعائلتي. our daily روتيننا اليومي. my family routine جدول اليومي لعائلتي. my mom is nurse أمي ممرضة. and my dad works in an office وأبي يعمل في مكتب. he is an IT programmer وهو مبرمج حاسوب. he makes computer programs about buildings وهو يصنع برامج للحاسوب عن المباني. my sister أختي دانيا and I go to school by bus يقول أنا وأختي دانيا نذهب إلى المدرسة بواسطة الباص. we leave home at 7:30 يقول نحن نغادر المنزل في الساعة 7:30. my grandma جدتي and my grandpa جدي live very near to our house يقول يسكنون بالقرب منا ويسكنون بالقرب جدا منا يعني قريبين. so my grandma takes our little brother to school يقول لذلك جدتي تقوم بأخذ أخي الصغير إلى المدرسة. my dad drives to work and he takes our mom to hospital first يقول أبي يذهب إلى العمل يقود السيارة إلى العمل وهو يأخذ أمي معه إلى المستشفى أولا. they leave home at 7:45 يقول هم يغادرون المنزل الساعة 6:45 because it takes more than an hour to get to hospital and then to the office يقول أنها تستغرق أكثر من ساعة للوصول للمستشفى ولمكان عمل والدي. my dad works 5 days a week يقول أبي يعمل 5 أيام بالأسبوع. but my mom only works 3 days a week يقول لكن أمي لا تعمل سوى 3 أيام في الأسبوع. when she isn't work in the hospital she is a housewife at home يقول حينما لا تعمل في المستشفى فهي تدير أمور المنزل فهي ربة المنزل. she has 2 jobs لديها عملان. by وسام كتبت هذه الرسالة يعني by وسام بواسطة وسام. لدينا هنا أسئلة تخص هذه القطعة. where does وسام's father work أين يعمل والد وسام. فتقول he works in تأتي بصيغة الجواب تأتي ما سأل ما كان عمله فتقول he works. آلية الجواب كما حددناها في المحاضرة السابقة he works in an office تقول he نسبة إلى والد وسام works in an office. who is a nurse من هو الممرض. فتقول هنا يجاب بعدة طرق. she وسام's mom أو the nurse is وسام mom أو تقول وسام mom is the nurse. what time does دانيا leave home يقول ما هو الوقت الذي تغادر فيه دانيا المنزل. فتجيب she leaves home at 7:30 she leaves home تضع هنا home at 37.
she lives تضع هنا سقطت. طالب هذا لم يضع الهوم. she lives home at 7:30. اسمعها وجيبها بشكل واضح. she leaves home at 7:30. اعتمد بكتابة الجواب حسب ما أنطقه أنا اعتمادا على القطعة السابقة. How many days a week does وسام mother work؟ يقول كم هي عدد الأيام التي تعمل فيها أم وسام؟ فتقول she works 3 days a week. إنها تعمل 3 أيام بالأسبوع. هنا يقول remember to write 4 questions about وسام family. يقول اكتب 4 أسئلة عن عائلة وسام وتذكر أن تستخدم علامة الاستفهام. Does وسام mother work؟ Where does وسام mother work؟ السؤال الأول. Who is an IT programmer؟ What time does وسام leave home؟ How many days week does father work؟ هذه هي ال4 أسئلة. السؤال الأول. Where does وسام's mother work؟ السؤال الثاني. Who is an IT programmer؟ السؤال الثالث. What time does وسام leave home؟ How many days week does father work؟ does father work. هذا هو ال4 أسئلة التي تخص هذه القطعة. نأتي إلى favorite job. وصلنا إلى my favorite job. read and match the pictures. يقول اقرأ وزاوج الصور مع زاوج الصور مع الجمل. نأتي إلى هنا. فراغ. to use computers and make programmer. ليستخدم الحاسوب ويصنع البرامج. دي. نأتي إلى الصورة دي اللي هو IT programmer. 2. to help people when they are ill. ليساعد الناس حينما يكونوا مرضى. نأتي إلى الصورة F اللي هو النيرس أو الدكتور. نضع F في رقم 2. رقم 3. to work outside ليعمل في الخارج and grow things ويزرع الأشياء. نأتي إلى الصورة هنا الصورة C اللي هو الفارمر. 4. to have a job where I meet lots of people. نأتي إلى الصور اللي يقول لأجد عمل حيث فيه ألتقي العديد من الناس. نأتي إلى هنا G. نضع G على رقم 4 اللي هو الويتر. 5. to work with children and help them to learn a lot. العمل مع الأطفال وتعليمهم المزيد. نأتي إلى I اللي هو التيتشر. نضع أمام رقم 5 teacher. 6. to drive cars, buses or trucks. لقيادة السيارات أو الباصات أو الشاحنات. نأتي إلى صورة E اللي هو الدرايفر. نضع E أمام رقم 6. 7. to build things. لبناء الأشياء. نأتي إلى الصورة رقم B. نضع B أمام الرقم 7. هنا ينتهي. قلنا 1 D 2 F 3 C 4 G 5 I 6 E 7 D. 7 to build things B عذرا. نأتي إلى الصفحة التالية. Listen. What do you want to be when you grow up؟ ما الذي تريد أن تصبحه
حينما تكبر. I want to be، نستطيع أن نقول an engineer مع التكملة. Because I want to تقول because I want to work in oil refinery. I want to be a doctor because I want to work in a hospital. نأتي إلى الجمل والفراغات. الجمل: فراغ I like IT and I can make programmer. نأتي إلى هذا يقول I like IT and I can make a programmers. يقول أنا أحب البرمجة وأستطيع أن أصنع البرامج. نضع لها الحرف D في هذه الصورة. I want to help young people to learn. يقول أنا أريد أن أساعد الناس الصغار للتعلم. نضع له الحرف I اللي هو teacher. I like working outside. أحب العمل في الخارج. And growing vegetables. يقول وزراعة الخضروات. نضع حرف C اللي هو الفارمر. I love driving. الحرف E اللي هو driver. I want to build houses for people to live in. نضع الحرف B اللي هو builder. I want to help people when they are ill. يقول أنا أريد أن أساعد الناس حينما يكونوا مرضى. نضع الحرف F اللي هو nurse أو doctor. I like to meeting loads of people every day. يقول أنا أحب لقاء العديد من الناس. نضع الحرف G اللي هو الويتر. نأتي إلى my magazine جريدتي. Two families عائلتان. Hello أهلا. My name is Han and I am Chinese. يقول اسمي هان وأنا من الصين. I live with my mom. أعيش مع أمي وأبي. On our farm. يقول في مزرعتنا. Both are farmers and my grandparents were farmer. يقول أبي وأمي مزارعان وأجدادي أيضا كانوا مزارعين أيضا. I have an older cousin. يقول لدي عم أكبر and he lives with us. وهو يعيش معنا. And works on the farm. ويعمل في المزرعة. He is very fun. وهو ممتع جدا. We grow rice and lots of vegetables like the cucumber my cousin is holding in the photo. يقول احنا نزرع العديد من الخضروات وأشهرها الخيار. Rice grows والتمن الرز. Rice grows in paddy fields. يقول can you see the buffalo in the field. يقول والتمن أو الرز يزرع في مقاطعات أو ألواح مربعة تكون يعني مملوءة بالماء. Here the farmer is getting the field ready to plant the rice. يقول وهنا المزارع يجهز هذه القطعة لزراعة التمن. الرز كما هو معروف في الزراعة يجب أن تكون دائمة يعني يكون الماء مغطي للنبات على طول فترة الزراعة، فلذلك هو يقول ذلك. هنا القطعة الثانية. Hello I am فرح. أهلا أنا فرح. I live with my family in Baghdad. وأنا أعيش مع عائلتي في بغداد. My father is pilot and he flies planes for Iraqi airlines. يقول وهو طيار وهو يحلق بالعديد من الطيارات في الخطوط الجوية العراقية. My mother is housewife now
but she was a nurse. يقول أمي ربة منزل الآن لكنها كانت nurse اللي هو ممرضة. This is my family having lunch. يقول هذه عائلتي تتناول الغذاء. You can see my mom and dad. يقول بإمكانك رؤية أمي وأبي. My two younger sister and my big sister. وأخواتي الصغيرات الاثنان وأختي الكبيرة. My aunt is sitting opposite my mom. يقول عمتي تجلس في مقابل أمي. Here is picture to cockpit of my dad planes. يقول هذه صورة لوالدي في مقصورة الطيار. He and the co-pilot are getting ready to leave Dubai. هو والطيار المساعد يستعدون لمغادرة دبي. This picture is at an airport in London. قل هذه الصورة في مطار في لندن. You can see my grandmother and my mother and my aunt with their bags ready to check in. يقول بإمكانك مشاهدة أمي وعمتي وجدتي وحقائبهم جاهزة لتمر عن طريق الفحص. هاي قلنا الهاير بلان، وهنا اللي هي having a lunch، وهنا قلنا الكوكبيت، وهنا البكتشر اللي هي in لندن ايربورت اللي هو ايربورت مطار. ايربورت مطار. ايربورت مطار. هذه كلمة جديدة. حل هذه الأسئلة. Han is from China. Yes. أول وحدة صح. His family are farmers. Yes. صح. The farm grows buffalo. المزرعة تنتج أو تزرع الجواميس. خطأ. فرح is Han cousin. خطأ. No. فرح mother is nurse. صح. There are 4 children in فرح family. فتقول صح لأن هي فرح وأخواتها الثلاثة. فرح father lives in Dubai. No. A pilot sits in the cockpit of plane. صح. نأتي إلى هنا هذه الأسئلة التالية في هذا التمرين. My father remembered to use a capital letter after full stop. يقول تذكر أن تستخدم حرف كبير بعد علامة التوقف. My father is an engineer. فراغ works in an oil refinery. يقول والدي مهندس وفراغ يعمل في مصفى. فتضع he. I am good at maths. أنا جيد في الرياضيات. And I want to be an engineer. أريد أن أصبح مهندسا. فراغ is a difficult job. وهي وظيفة صعبة. فتضع it. الثانية it. الأولى هي. فراغ الأول he. الثانية it. ثالثا she has 2 younger brothers. فراغ are twins. لديها أخوان وأنهما توأم. فراغ twins. they إنهما. I live in بصرة. فراغ is an south of Iraq. أعيش في البصرة وهي في جنوب العراق. it. رابعا it. خامسا my mother is a housewife. فراغ works at home. she. خامسا she. سادسا my sister and I want to be doctors. فراغ want to work in hospital. تقول أنا وأختي نريد أن نصبح
طبيبات. فراغ want to work in a hospital. نريد أن نعمل في مستشفى. فستة نضع وي للجمع. 7 فراغ wants to work in my brother wants to work in a restaurant. فراغ likes cooking. he like cooking. نضع he. لدينا في هذه الصور هو تمرين للكلمات المحفوظة يجيب عليها الطالب بنفسه ليعرف. هنا دكتور في الصورة الأولى، ثانية تاكسي درايفر، ثالثة بيكر اللي هو الخباز، ثالثة البوتشر اللي هو القصاب، شوب أسيستانت اللي هو يحمل البقال، فارماسيست رقم 6 اللي هي الصيدلية. هنا 7 بوليسمان رجل شرطة، 8 هو بانكر اللي هو رجل المصرف، وال9 اللي هو الفيشرمان اللي هو الصياد. work with a partner اعمل مع شريكك. ask and answer اسأل وأجب. تمرين يعتمد على تسجيل صوتي. I think number 1 is فراغ is a doctor. Yes, I agree. No, I think number 1 is a فراغ nurse is a nurse. a nurse. هنا تكملة الفصل الأول. when I grow up حينما أكبر. هنا يقول when I grow up my teacher says I will be an engineer because I am good at maths and I like designing things. يقول حينما أكبر أريد يقول معلمي أني حينما أكبر سأصبح مهندسا لأنني جيد في الرياضيات. وهنا تقول when I grow up my dad says I will be an artist because I like painting pictures. تقول حينما أكبر سأصبح رسامة هكذا قال والدي لأنني أحب الرسم. when I grow up my mom says I will be a famous cook in big restaurants because I love cooking and I am good at it. تقول والدتي قالت لي حينما أكبر سأصبح طباخة مشهورة في مطعم كبير لأنني أحب الطبخ وأنا جيدة فيه أو ماهرة فيه. when I grow up my brother says I will be a doctor because I helped him when he cut his hand with a knife. يقول حينما أكبر قال لي أخي أني سأصبح طبيبا لأنني ساعدته حينما جرح يده. خامسا when I grow up my friend says I'll be an IT programmer because I like using computers and I am good at maths. يقول حينما أكبر صديقي قال لي أنني سأصبح مبرمجا لأنني أحب استخدام الحاسوب وأنا جيد في الرياضيات. سادسا when I grow up my grandpa says I'll be pharmacist. I'll be pharmacist. حينما أكبر قال لي جدي أني سأصبح صيدلانية because I am good at science. تقول لأنني جيدة في العلوم. when I grow up سابعا حينما أكبر my grandma says I will be فتنطق I'll be a nurse because I am good at helping her when she doesn't feel well. تقول جدتي تقول لي حينما أكبر سأصبح ممرضة لأني أساعدها حينما لا تكون بحالة جيدة. 8 when I grow up حينما أكبر I want to be a teacher because I love working with young children. I will work in primary school. يقول حينما أكبر أريد أن أصبح معلما لأني أحب التعامل مع الأطفال الصغار وأنا أريد أن أعمل وأنا سأعمل في مدرسة ابتدائية. إلى هنا ينتهي معنا الفصل الأول لإنجليزي الصف السادس الابتدائي. أي استفسار وأي سؤال يخص أي شيء في المادة نرجو
مراسلتنا عبر التليجرام والتواصل معنا. خلاف ذلك يقوم الطالب بإعادة المقطع. درس تكون عن طريق إعادة المقطع، قراءة القطعة في الكتاب، ثم أن تستمع إلى المقطع بعده تعود إلى الكتاب، تحدد الأشياء التي لا تعرفها، من ثم تعيد شرح هذه القطع. وخلاف ذلك تكون قد خلاف ذلك أنت الأشياء اللي ما تميت معرفتها تقدر تراسلنا ونجاوبك ونشرح لك أكثر. إلى هنا ينتهي درسنا للصف السادس الابتدائي. السلام عليكم ورحمة الله.